ما لا تونين، ما لا تونين، من تونين قلبي يشب نار، اقعد اشرب ماي قلب تش بقلبي. لا تونين، اكسر هذه على راسي يما عشان انت تسكتين يا يما، ما اقدر يعورني راسي. يا يما، يما لا تونين يا يما. يا الله يا الله اللي خلتك تونين تون بفراشها يا رب، يا الله يا الله طالبك بهاليوم يا رب يا رب يا حبيبي يا يا القهرة يا يما. ام سعود هالنشيطه زينها تصير فيها كذي كلها من عيونهم، من عيونهم على الناس، لكن هانت هانت يا يما، بنفتك من هالفريج، بنفتك من هالناس اللي محاطين عينهم علينا، بنفتك من هذا اللي حاطه عينها علينا، ازدحتنا كلنا، اخر واحدة انتي، خلصتي انتي، طلعوا الدياي، الدياي ما قام يولد. يولد الدياي يولد يعلق ما تربح، ورني راسي الدياي بيه. ما ادري يبيض ما ادري يولد، الحمام من السطار غير اللي مباق، تظلي انا الحمامتين من عيونك، هذه من عيونك، اديك الزينة من صباح الله خير كاكي، قام ما كاكي، قام الكحك على كاكي، شو اسوي بعمري؟ شو اسوي بعمري منك؟ يا الله يا الله يا الله ياخذ جنبتك منك، لكن هانت يما هانت، افا عليك بس افا عليك، ابنتك من هالفريج. بسم الله عليك الولد، بسم الله عليك الولد، انا ابوك الحرف بريولي بس راسي بينبط منك، دلال انا ابوك دلال بسوق الصفات، استحلى ويك فضحتنا، فضحتني عنك ما تربح، هذه انا وانا من طبعي ما احب اغلط على قلبنا كرة قلب. هذا في البيت امي اكل على فراشي، معروفة هذه. يبا يبا ارس علي، ارس علي، كل انا كل انا 24 سنة بالبيت، الا انا عقب الا انا يا قمر الا انا يبا وانا انا مالي شغل، هذه ما حايل ام الاطفال، ام الاطفال حرقت امك، حرقت امك يا ابوي، حرقت امك، حرقت امك. ما عليه ما عليه ما عليه ما عليه مساعد، هذول جيران حسبة اهل يا اخوي ما يخالف. اي جيران، اي جيران حسبة اهل، اهل يحرقون بعض، اهل حرق هيبة. ليش التثمين جاينا؟ هطلع عينها علينا؟ لا يبا انا بروح لها بشجعها عدل. بعد الشهر ما خلص، الشهر خلص؟ ما ادري. لا حق يبا على جار بعد، لا خلص الشهر يجيب لك جار، يلا عاد يلا يلا. اما بعينكم امكم رابطتكم عند الباب، انتم ما تروحون مدارس. احلى تعليم منازل بعد. مات عليكم والله زين سوت فيكم التربية، ما انتم كفو تروحون مدرسه وتداومون هاكم، روح نادي امك قول لها عمتي مسلمة تبيك. طالع شنو عمتها انت؟ انت مو عمتها، انت يدت يدت يدتها، يدت انت اليد الاولى حق يدت يدت يدتها. اللي ما طالع يقول عمتها، هذه والله عليك شنو هي؟ يدتها. لا هذه عيوز النار. والله يا يبا، والله يا يما، والله يا اخوي، والله يما يا يبا يا يبا يا اخوي، والله صيدتنا خوش صيده. ما تشوفون ادري فيكم، ما تشوفون كاحو كيسي. والله يا يبا يا يبا خوش فوقه، يعني اللي اوقف. بطلع. هاي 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 ايش فيك ايش فيك؟ دينار ونص، دينار وربع، دينار وربع، 150 وربع. والله وصلنا تجار، ما بس اشوف ابو الذهب ما يدري عن السالفة للحين. لطيف ان شاء الله ما يدري. لطيف ايش فيك؟ انا ويني؟ لطيف يا خفيف، لطيف خفيف لطيف، وين راح هذا؟ لطيف خفيفة. لا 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 ما بنسى، لا ما بنسى. ايه اشوى انك طلعت منه. اي والله مش طلعت لك صنقه والله وناسه يا اخي. شوف عطنا سمعتي. والله وناسه تدقون بهذا وتنقزون. اي والله النسيب. والله وناسه يا اخي. ها يلا يبا بلا قبيلة بلا دنيا. عليك القبيلة ما تدرون يا اخي، يجونك بعدين يحاسبونك. من هو؟ القبيلة. القبيلة ما عندهم شغل، انا هايت كل العالم هايته ويسلم قلبك. يا اخي انت الوحيد فيهم. والله وناسه يا اخي. يجونك الحين شيبان القبيلة. اصبر اصبر، هذا العقنقز مالكم مشكلة هذا. لك ليش ما تضحك؟ ماكو شيء يضحك. اضحك مثلنا. لك اضحك. شنو هاي؟ هاي ضحكنا. ايش تضحكون؟ اي. كافي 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 كافي، ما اريد ضحكتك، رجعها. رجعها. شوف يعني هسه هاي اللي انتم قلتوا دعاء، دعوه. اي دعوه. هاي هاي شب شوف والله انتم يا الكويتيين الصبح زينكم، الله بالخير خويا، الله بالخير، وبالليل تقلبون علينا. حول وهاي كلامكم ما ينفهم. انا اعتقد كلامكم هاي الكويتيين لو هندي لو فارسي. والله خالي ما ادري منين حكينا هذا من زمان. اي هواي خربط كلامكم. بلي بلي اقول مريه. نعم. اقول هاي كلام الكويتيين، يعني انا اعتقد واللي شفته ان كلامكم هواية يعني بتداخلات. انا اقول اثروا عليكم بالحكي هواية الهنود والعجم. ولا بدا يغلط على الاهل. ولا تدخل بيت كويتيين بضابط ابو نجم. ها؟ ماكو احترام لضابط ابو نجمه؟ انت استخبارات؟ هلا بك سيدي. ايش عندكم هنا؟ سيدي جينا نفتش البيت وننطيهم مرقة الحصان سيدي. فتشتوه؟ فتشنا سيدي، ما عثرنا على اي شيء سيدي. ما لقيتوا شيء؟ ما لقينا شيء سيدي. مرت الله خطونا خبر قبل التفتيش، يلا ولي. امرك سيدي. زين كويتيين، يعالكم الماح ان شاء الله. تعال لك تعال، ابوك عندنا هنا بالمركز. لا تزعل لا تزعل. هاي ابوك هذا ما يصلح ابوك، ادري ونكته ما تدعي انه يكون ابوك. بابا انت ليش جاي ويا الولد؟ ها؟ ليش توسخ البيئة علينا؟ لك انت قد رجلي شلون تكتب على الطوفه؟ اكيد لك تكتب انت واقف هيك لو قاعد الارض تكتب. يلا وقت الرضعه. ما عاجبك الحكي؟ شنو هاي؟ صبغ رش؟ لا يبا صبغ باظل. انا طبعا تنطرون شيء. انا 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 عاد اقوى، عاد قاعد ابكي عاد. السفر اللي قدام لو قاعدين قدامي اقرا انا ناقص. عاد انت جاي اوتي على طول. انا اشوى جاكيت على طول. يا قلبي يا قلبي انا تعبت والله تعبت. شيء اشوف اشوف شوف شوف والله والله لا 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 ها؟ شنو فيه يبا؟ شنو فيه؟ شنو فيه يبا؟ والله عبالي ولاده انا. يلا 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 فرشوا الخيمة برا. يلا ابو يلا خلنا اسويها لك. يلا طالع دشداشه ابو فارينا. شنو لقيت يبا؟ والله ما ادري ايش لقيت بسرعة دش. ما شاء الله فلكس فلكس. ايش ما تحط كشافين هني؟ حقك انت حق البحر. هذه كاكا. شو هاي؟ هذا ظهر الهرن. اي والله. يا قلبي والله انتم ساعات تضحكوني ساعات تلوعون كبدي. ايه يا قلبي يا والله تعبان انا تعبان. انا عيالك يبا اذا ما ضحك بعد شنو؟ اي تضحكوني انتم مسخرة. والله. والله هيلق قسم بالله. ايوه هيلق. ايوه شنو؟ هيلق. هيلق يا رمان. هلو ايش قاعد تسوي انت؟ ما تعرف تحكي، اسكت خلنا نتحكى. يلا قول. اي yes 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 mister hi okay let him come okay okay thank you. متى تعلمت الحكي كله تايلندي؟ شو بعد خبره ناس احنا بالانجليزي. هذا هو الحين؟ لغات. لا يبا هذا ال reception يقول ان الريال وصل الحين كم صعد لنا فوق. زين اسمع عاد فصيل. هلا. اسمع الحكي اللي يجب عشان انت اللي اسمع الحكي. استقبل ضيفك كلام زين طيب قول عشان يمشي امورك في هاي العمالة مال العمالة. استقبل الريال عدل مو تقعد تخوره. بعد ما يبي لهم هذيل هال business. والله العظيم ان شاء الله. تفضل مستر هايت تفضل. สบายดีค่ะ I'm Hai Tea. Who? I'm Hai Tea. You Hai Tea? Yes. Hai Tea Hai Tea Hai Tea? Yes. Yeah. Sorry. Mr. Majid. Mr. Majid, I am Faisal Majid. اسف خلاني طرب بالاسانسير صدق. قلت يعني انا ساكن هني اسمي مريم. اسمك شنو؟ مريم. والنعم وانا يا بعد. انت يا إيه. وين ساكنة؟ احنا هناك. هذا شغل هني؟ إيه. وهذا منو الفقير هذا؟ هذا ولدي عبد الله. اسمع بالي فقير. اسمك عبد الله؟ اوه لا قاعد يلعب. إيه.